بسم الله الرحمن الرحيم السلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جئين ته فرينڊ توهان ڏسو ٿا يوٽيوب جو چينل سجاد علي هيسباڻي ۽ مان آهيان توهان جو دوست سجاد علي هيسباڻي اچو ته فرينڊ اسان هن ويڊيو ۾ اڄ توهان کي سيکارينداسين ته يوٽيوب جو ڪور فوٽو ۽ بينر فوٽو جيڪو هوندو آهي اهو ڪيئن لڳايو ويندو آهي ۽ ڪيئن تيار ڪيو ويندو آهي اڄ هن ويڊيو ۾ اسان توهان کي اهو سيکارينداسين هلو ته اسان هلون ٿا پنهنجي سافٽويئر جي طرف جيڪو هي سافٽويئر اسانکي ٺاهي ڪري ڏيندو تيار ڪري اسان هلون ٿا ان ۾ سڀ کان پهريون اسان اينداسين پڪسل ليب هتي سافٽويئر آهي اسان هن کي اوڪي ڪنداسين جيئن ئي اسان هن کي اوڪي ڪيو ته انٽرفيئر جيڪو آهي اسانکي ٿورو هي نظر پيو اچي اسان سڀ کان پهريون توهانکي ٽي جيڪي ننڍڙا ٽپڪا نظر ايندا توهان هن کي اوڪي ڪندو هن کي اوڪي ڪري توهان هتي لکيل ايندو آپشن توهان کي نظر ايندو اميج سائز توهان هن کي اوڪي ڪندو وري هن کي ڪسٽم کي توهان اوڪي ڪندو هتي سڀ کان پهريون توهان کي چوٿين نمبر تي لکيل ايندو يوٽيوب چينل بينر توهان هن کي اوڪي ڪندو هتي وري به هتي توهان اوڪي ڪندو هاڻي اسان هن ۾ جيڪو آ هيٺون جيڪو هي اسانجو جيڪو ڪور جيڪو نظر اچي پيو اهو اسان چينج ڪرڻ ٿا چاهيون ته معنيٰ اهو اسانجو اڃا سٺو هجي هي ڀلو نه آهي اسان هن کي اڃا چينج ڪنداسين هتي توهانکي چار پنج آپشن ملندا توهان هنن مان جيڪو آ هي آپشن توهانکي نظر ايندو توهان هن کي سليڪٽ ڪندو هتي اوڪي ڪندو هن کي هاڻي هتي اسان اينداسين هتي آپشن لکيل آهي اميج اسان اميج ۾ اينداسين هاڻي هي اسان جا جيڪي آهن پويان هن جو جيڪو آهي بيڪ گرائونڊ جيڪا فوٽو آهن اسان ڪهڙو به ڏئي سگهون ٿا جهڙو توهان کي وڻي اهو توهان پنهنجي معنيٰ پنهنجي پسند جي حساب سان توهان ڏئي سگهو ٿا مان هن مان ڪو سليڪٽ ڪيان پيو جيڪو مون کي سٺو لڳي مان اهو ڏيندومانس ڏسان پيو ته ڪهڙو مون کي ڀلو ٿو لڳي ته مان اهو ڏيانس پيو. مان چيڪ ڪيان پيو جيڪو مون کي سٺو لڳندو مان اهو ڏيندومانس مثلاً اسان هيڏي پيا اچون اڳتي پوئتي مان هي پيو ڏيان برسات وارو مان ڏيندومانس هي مون کي سٺو پيو لڳي اسان هن کي اوڪي ڪنداسين هتي اسان هاڻي ٽيڪس ۾ اينداسين هتي اسان پنهنجي چينل جو جيڪو نالو هوندو اسان اهو لکنداسين مثلاً منهنجي چينل جو نالو آهي سنڌ لاڙڪاڻا توهان جو جيڪو چينل جو نالو هوندو توهان اهو پنهنجو نالو لکندو هتي هاڻي مان هتي لکندومانس سنڌ سنڌ لاڙڪاڻا اسان لکيوسي هن کي هاڻي اسان اوڪي ڪنداسين هتي هن کي اوڪي ڪري اسان هن کي ٿورو ننڍڙو ڪنداسين گهٽائينداسين ته جيئن معنيٰ هي اسانجي ڪور فوٽو ۾ صحيح طرح سان ويهجي وڃي اسان هن کي ننڍڙو ڪنداسين هتي وچ ۾ اسان ويهارينداسين صفا وچ ۾ سينٽر تي نه هيڏي هجي نه هيڏي هجي صفا هي وچ تي هجي هاڻي اسان هن کي ٿورو شيڊو ڏينداسين ته معنيٰ هي جيڪو اڃا سٺو لڳي معنيٰ ڏسڻ ۾ اچي هاڻي ڏسو پيا توهان کي ڏسڻ ۾ نه ايندو هوندو ته معنيٰ اسان هن کي ٿورو شيڊو ڏينداسين ته هي اسان کي نظر ايندو هاڻي سڀ کان پهريون اسان هن آپشن ۾ اينداسين اسان هن کي آن ڪنداسين هن کي ٿورو اسان هي وڌائينداسين گهڻو نه ٿورو هن ۾ ڪلر جيڪو آهي توهان پنهنجي پسند جي حساب سان جهڙو به ڏئي سگهو ٿا جيڪو توهان کي وڻي ڪلر اهو توهان ڏئي سگهو ٿا جيڪو به توهان کي وڻندڙ هجي ڪلر اهو توهان لڳائي سگهو ٿا مان هن کي بلو ڪلر پيو ڏيان هتي هن کي ٿورو هيئن هوائي وڌائيندومانس ٿورو گهٽائيندومانس هتي اوڪي ڪنداسين هن کي وري اسان هن آپشن ۾ اينداسين هن کي اوڪي ڪنداسين هن کي به آن ڪنداسين هن کي به ٿورو ائين هوائي وڌائينداسين گهڻو نه معنيٰ جيئن سٺو نظر اچي صفا گهر هربو به خراب نظر نه اچي جيئن هن کي به اسان آن ڪنداسين وري اسان هن ۾ اينداسين وري هن کي به اسان آن ڪنداسين هتي اسان ڪلر ڏينداسين هن جو جيڪو اندريون وچ ۾ ڪلر آهي اهو ڏينداسين جيڪو سٺو لڳي هن کي به اسان وڌائينداسين هن کي به وڌائينداسين ڪلر اڃا ٿورو اسان هن کي سٺو ڏيون جيئن هي اسان کي سٺو نظر اچي چلو هي صحيح آهي هلو هن کي بس صحيح پيو لڳي هتي اسان اوڪي پيا ڪيوس هن کي اسان اوڪي ڪيوسين هاڻي وري اسان هن جي هيٺان ننڍڙو هڪڙو نالو لکنداسين اڃا به اڃا جيئن هي سٺو نظر اچي هي مثلاً هي ٿي ويو سنڌ لاڙڪاڻا ته وري ننڍڙو اسان ٻيو به نالو لکنداسين ته مٿي توهان کي پلس جو نشان نظر ايندو توهان هن کي اوڪي ڪندو هن کي ٽيڪسٽ کي اوڪي ڪندو وري هي ٽيڪسٽ اسانجي اچي وئي هتي اسان هن کي اوڪي ڪنداسين ته هتي اسان لکنداسين بيسٽ يوٽيوب چينل مثلاً هي اسان جو جيڪو چينل آ مزورن جي حساب سان آهي ته اسان هن ۾ مان پنهنجو لکندس ته بابا هي منهنجو مزورن جو چينل آ جيئن ڏسڻ واري کي خبر پئي ته يار هي مزورن جو چينل آ مان هن کي مزدور لکندس ۽ توهان جو جهڙي حساب سان چينل هجي توهان اهو پنهنجو هن ۾ لکي سگهو ٿا مثلاً ڪنهن جو ٽيڪ جو چينل آ ڪو ٽيڪنيڪل جو آ يا اليڪٽرانڪ جو چينل آ ته هو پنهنجو اليڪٽرانڪ لکندو مان هن ۾ مزدورن جي حساب سان هي چينل ٺاهيو آ ته مان پنهنجو مزدور لکندس هاڻي اسين هن کي اوڪي ڪنداسين سڀ کان پهريون اسان هن کي ننڍڙو ڪنداسين ٿورو جيئن ننڍڙو اسانجو هي ڪور فوٽو ۾ اچي وڃي اسان هن کي ننڍڙو ڪيوسين هاڻي اسانکي سڌو ڪري وچ تي هي ويهارڻو آهي هاڻي بس وري اسان هن پنهنجي آپشن ۾ اينداسين شيڊو واري ۾ هن کي شيڊو اسان ڏينداسين ٿورو اسان جيئن هن کي شيڊو ڏيون ته جيئن هي نظر اچي جي ڏسو پيا فرينڊ هي اسان کي هاڻي نظر اچي پيو ٿورو ننڍڙو اسان هن کي وڌائينداسين هتي اسان اوڪي ڪنداسين هن ۾ ڏينداسين ٿورو ڪلر جيئن معنيٰ هي سٺو نظر اچي هي ڪلر اسانکي ڏسو سٺو پيو نظر اچي هاڻي اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي هي اسانجو جيڪو آهي ڪور جيڪو آهي تقريبن تيار ٿي ويو آهي هي اسان جو ڪور تيار ٿي ويو هاڻي اسان هن کي سيو ڪنداسين هي مٿي آپشن توهان کي ملندو ننڍڙو ڪارڊ جو توهان هن وٽ ايندو هن آپشن ۾ ايندو هتي هن کي اوڪي ڪندو ته هتي لکيل آهي سيو اميج توهان هن کي اوڪي ڪندو هتي به لکيل آهي سيو ٽو گيلري هن کي به اسان اوڪي ڪنداسين ته هي اسان جو ڪور فوٽو جيڪو آهي سيو ٿي ويو هاڻي اسان هلنداسين يوٽيوب جي طرف ته هي اسان اهو ڪور اتي لڳائينداسين يوٽيوب ۾ توهان کي ڏيکاريون ٿا اسان بيڪ ڪنداسين هاڻي پنهنجي جيڪا نيٽ آهي اسان آن ڪنداسين سڀ کان پهريون اسان اينداسين يوٽيوب لکيل آهي هتي هن آپشن ۾ اينداسين يوٽيوب ۾ هن کي اسان اوڪي ڪنداسين هاڻي مٿي توهان کي نظر ايندو سرچ جي ڀرسان ايس ايل لکيل آهي نه اسان هن کي اوڪي ڪنداسين پنهنجي هن کي هن کي اسان اوڪي ڪيوسين هتي لکيل آهي يو آر چينل هي لکيل آهي يو آر چينل اسان هن کي اوڪي ڪنداسين هتي هاڻي ايڊيٽنگ لکيل آهي چينل اسان هن آپشن کي به اوڪي ڪنداسين هاڻي هيٺ توهان کي هي نظر ايندو هوندو چينل جو جيڪو ڪيميرا ڏسو پيا هن کي اسان هاڻي اوڪي ڪنداسين هتي هتي چوائس فرام your photo لکيل آهي اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي اسان پنهنجي گيلري جي طرف اچي وياسين هاڻي اسانجو هي جيڪو ڪور فوٽو آهي اسان هي ٺاهيو اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي ڏسو پيا ته هي وڏو آهي اسان هن کي ٻنهي کي ٿورو آڱرين کي ملائي ڪري هن کي ٿورو ننڍڙو ڪنداسين هاڻي جيئن ڏسو پيا هي اسانجو هتي معنيٰ ڪور فوٽو فٽ ٿئي پيو اسان هن کي هاڻي اوڪي ڪنداسين هتي مٿي لکيل آهي سيو جو آپشن توهان هن کي سيو ڪندو هاڻي جيئن ته فرينڊ توهان ڏسو پيا ته هي اسان جو ڪور فوٽو جيڪو آهي تقريبن تيار ٿي ويو ۽ هي سيو ٿي ويو توهان کي هيئن نظر ايندو موبائل فون ۾ توهان کي نظر ائين ايندو ڪمپيوٽر جي ٻئي حساب سان توهان کي نظر ايندو هاڻي هي اسان جو ڪور فوٽو هاڻي هي تيار ٿي ويو هاڻي اسان نيڪسٽ وري توهان جي لاء ٻي ڪا ويڊيو آڻينداسين ان ۾ توهان کي وري ٻيو ڪو آپشن سيکارينداسين يوٽيوب جو ۽ جنهن ڀائر منهنجو چينل سبسڪرائب نه ڪيو آهي ته ان ڀائر کي مان رڪويسٽ ٿو ڪيان ته يار منهنجي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو انشاء الله آئندي لاء به توهان جي لاء سٺيون سٺيون ويڊيو اينديون ٺيڪ آهي فرينڊ اوڪي خدا حافظ.